الله لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. الصلاة والسلام على رسول الكريم أبي القاسم محمد وعلى آله الطيبين الطاهرين المعصومين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم: بسم الله الرحمن الرحيم. إن أكرمكم عند الله أتقاكم. صلوات. آمين. بھائی کو اونچا کریں. مہربانی. کبڑی بنے ایک سلوات پڑھ لو سارے حضرات مل کے. سادات مومنین، خالق لم یزل اپنی پاک طاہر بے عیب لا ریب منزہ مبرہ کتاب وچ ارشاد فرما رہے ہیں کہ انا اکرمکم عند اللہ اتقاکم. اللہ فرما رہے ہیں میرے نزدیک اکرم اوہے، صاحب عزت اوہے. اکرم مانا زیادہ عزت والا، اکرم مانا زیادہ شان والا، اکرم مانا زیادہ فضیلت والا. اللہ فرما رہے ہیں میرے نزدیک اکرم اوہے، شان والا اوہے، عزت والا اوہے، صاحب فضیلت ہوئے جڑا متقی ہے. غور ہے. اللہ فرما رہے میرے نزدیک عزت والا ہوئے جڑا صاحب تقوی ہے. جس کو تقوی ہے وہ میرے نزدیک پرہیزگار متقی، وہ صاحب عزت ہے. اس وجہ میرے بھائیو اللہ نے کسی دی جائیداد دا ذکر نہیں کیتا. جنگل نو سمجھ نہ آوے تے بتا دی کہنو نہیں. یعنی اللہ یہ نہیں آکھا بے جیندے کول مربے زیادن میرے نزدیک او عزت والا ہے، جیندیاں کاراں کوٹھیاں او عزت والا ہے، جنیاں ملاں فیکٹریاں او عزت والا. اللہ نہیں آکھا جن دے بینک وچ کروڑاں تے ارباں روپے ہیں میرے نزدیک او عزت والا. اللہ کہنا مینوں زمیناں مال جائیداد دی کوئی پرواہ نہیں. اللہ فرما رہے میرے نزدیک اگر عزت دا معیار ہے، شان دا معیار ہے، اکرم ہومن دا معیار ہے تو فقط تقوی ہے. جڑا صاحب تقوی ہے تسی کبڑی تو نو گئے. اللہ جڑا ہاں ہاں میں شان والا، عزت والا، عظمت والا اسے نو سمجھیں دا جڑا تقوی والا ہے، جڑا متقی ہے.
ایک جملہ ہو رہی چلو سن لو بے اساں تے تساں ہون تک تقوی والا اسے نو سمجھیا ہے جڑا زیادہ نمازاں پڑھے بولو انہیں نا بھئی بڑا نمازی ہے جی بڑا متقی ہے یہ روزے دار ہے جی یہ بڑا متقی ہے یہ حاجی نہیں الحاج ہے یہ بڑا متقی ہے جی یہ زکاتی ہے جی یہ بڑا متقی ہے یہ بڑا عامل ہے بڑا زاہد ہے یہ بڑی عبادت کردے جی انہوں جیڑے جٹھا سے مسجد وچ ویندے ہی پے نکلدے ہی پے ایو متقی اساں یوں سمجھے ہیں نا بولو کہ نمازاں زیادیاں روزہ زیادہ حج زیادی عمل زیادہ چہرے میں پڑھ لینے سے گالی پاک رسول کول گئے ہیں چلو پاک رسول پاک دی گل تو پہلے ہی گل کر لوں ذہن مزید مطمئن ہو جا میں اگر فقط نمازاں پڑھن نال بندہ متقی بندا ہے فقط بڑا محتاط جملہ آخر فقط روزیاں نال بندہ متقی بنتا ہے آؤ بسم اللہ میرے بچے فقط حج کرن نال بندہ متقی بنتا ہے تو تیرے میری نسبت دوئے ٹبر چ نمازاں زیادیاں جڑا یاری ناکسی میں انہوں وہابی سمجھے سا بسم اللہ پھر نمازاں بھی ادھے زیادیاں بولو روزے بھی ادھے زیادے حج بھی ادھے زیادی زکات بھی زکات دا بھرا اشر بھی یہ تو ہر شہدہ ہی زیادی وقت متقی تو ہوئے ہیں نمازیں ہی اتائیں ان ذہن ذرا ہو گئے مطمئن روزے ہی ادائیں حج بھی ادائیں عمل ہی ادائیں عبادت بھی ادائیں تو متقی ہوئے ہو سن آؤ جڑے رسول اکرم دے دربار وچ گئے ہیں تے اساں کہ یا رسول اللہ مت تقوا یا رسول اللہ تقوی دا معنی کیا ہے تقوی تو مراد کیا ہے پیغمبر اکرم دا چہرہ وانگے گلاب دے کھل گیا نبی نے فرمایا سنو التقوى ولاية علي بن ابي طالب جا جا بندے نو نام علی چنگا لگدا ہے او جان آ رہا ہے داری اور ہے سرکار نے فرمایا تقوی میرے بھرا علی دی ولایت ہے دھیان کرو ہے تواڈے علاقے چ نا گل بڑی جلدی بن ویندی ہے تری پینتری سال ہو گئے نا ضلع جھنگ نال تعلق تے واسطے بڑی انجے ایڈی ساری تے بس انجے وہندے وہندے پتہ نہیں کھمب دا یہ مثال آئیں نا بزرگ نے صحیح ہیں تو میں تو آپ ہی فتوا کڈ لو بے آغا صاحب آکھے علی ان ولی اللہ پڑھ لو تو متقی بن جاؤ سو نماز دی کئی لوڑ انجے نا بزرگ ڈٹھا ہی نا چلو شکر ہے نہیں نہیں میں نہیں آکھا نماز نہ پڑھو آکھا میں میرا مقصد یہ نہیں پھر چہرے پڑھنے چہرے سارے چنگے نا الحمدللہ گڑبڑا چہرہ ہوتا تو من پتہ لگ جاوے چہرے چنگے بیٹھے غور کریا ہے میں یہ نہیں آکھا کہ علی الولی اللہ پڑھو متقی بن گئے ہو تے ہن نماز دی لوڑ نہیں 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 ولایت علی تقوا ہے اور علی الولی اللہ پڑھنے والا متقی ہے میں یہ پیادہ نماز پڑھ مگر علی والی اور ہے میرے بھائیو نماز پڑھ آنکھوں چاہاں
جنہیں علی والے بیٹھے ہو تو آنکھو نہ بہ نہ آنکھیں نماز پڑھ علی والی، روزہ رکھ علی والا، حج کر علی والی، زکات دے علی والی، عمل عبادت علی والا، یہ میں تو ذہن بنایا ہے، تو ذہن تیار ہو گئے نا، ہن اصل جملہ ہن سنو جیڑا میں قائل ہاں تے جس تے میرا عقیدہ ہے، جدن دی میں نماز پڑھن لگا میرے آنکھن دا مقصد ہے نماز او پڑھ جس وچ علی ہوئے، شفا دے وے، مولا خیر کرے، نماز او پڑھ جس وچ کیڑے وچ دو ترے بندے حیران ہو گئے ہو، لا الہ الا اللہ محمد الرسول اللہ علی ولی اللہ، اے فروع دین وچ نہیں، اے اصول دین، تانوں پتہ کوئی نہیں اصول دین کتنے ہیں، شکر ترے نہیں وے کیتے، وہ گوانڈی ہے نا جڑا ترے کیتی کھڑا ہے، اصول دین نالین بچڑا مولا تیری حیاتی کرے، اصول دین ہے نا توحید عدل نبوت امامت، کیا ٹھیک ہے، اگے میں کچھ یاد ہون آندا پیا میں ذہن چ میرے آئیے میں ریورس ہویا نا ذہن، تو میرے ذہن چاہیے اگے بھی کسی مجلس میں ایتھے اے جملہ پڑھ گیا، چلو کسی دا فائدہ ہو جاسی، اصول دین پنجن، فروع دین گنا نیچے ڈاہن، نماز روزہ حج زکات یہ اخیر تا، لیکن اونج سیکڑا ہے گنا نیچے مین مین خدا ہے، لیکن اونج بہت زیادہ ہے، ٹھیک ہے، جیڑے زندہ مردہ مجتہد دی توزیع المسائل چال ہونا تواڈے گھر جی دی توزیع پئی ہوے جی دی، او نام میں چاہیا میں نہ چاہاں تو تک سن جی اپنے مجتہد دا نہ کھڑا چاہندا تواڈا مجتہد میرا نہ تواڈا جنوں تسی منے اس مجتہد دے گھر ونج کے تانوں قسم ہے نا توزیع المسائل چال ویا ہے، تے تریجے یا چوتھے ورقے دے اتے باب تقلید، باب تقلید اتے ویکھیا ہے جڑا پہلا مسئلہ نا ہر مجتہد دا پہلا مسئلہ وہ ایو لکھا کرا ہو سی کہ اصول دین میں تقلید جائز نہیں ہے، میں کدے پشتو تو نہیں شروع کر دیتے، اصول دین میں بعض بزرگوں نے لکھا ہے حرام ہے، میں حال رعایت کر گیا اصول دین میں تقلید جائز، اب وہ لکھا ہے فروع دین میں تقلید ہے، ٹھیک ہے، اصول دین پنج، توحید عدل نبوت امامت، انہاں وچ تقلید جائز نہیں، کیوں، معصوم نے فرمایا اصول دین میں تقلید نہیں کرنی، اصول دین کو دلیل سے ماننا ہے، اللہ ہے تقلید نہ دلیل دو، اللہ ہے دلیل دو، وہ عادل ہے دلیل دو، محمد اللہ کا رسول ہے دلیل دو، امامت ہے دلیل دو، قیامت آئے گی، یہ ان سے گل آ گئی، یہ چار نوجوان دے چپ کرن تے میں کو وضاحت کرنی پئی ہے، سنو، ہاں ممبر پاک دی قسم اصول دین وچ تقلید جیندے جیندے گھر بھائی آج میں سیدی مننی نے آج وان کے رکھیا ہے
پر میں نے دعا تا کریا ہے چا ہدیہ دعا اچھا ہون اسی پڑھے اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ اس وچ توحید بھی آ گئی تے عدل بھی آ گیا میرے نال رہو بھائی میں گواہی دیتا ہوں کہ اللہ وحدہ لا توحید بھی وچ آ گئی عدل بھی واشهد ان محمدا عبده ورسوله میں گواہی دیتا ہوں کہ محمد اللہ کا عبد خاص اور اس کا بصیر نہیں ہلامنا بھائی میں نو کاوڑ لگ دے انج نہیں لگے بھائی انج نہ سبحان اللہ سب تو اکھن تے چپ کر کے سنو بیٹھے میں کیڑا ہوں شانگی تے نہ کڈن آیا کھڑا تے میری ڈیری فل ہو بنے اگے مولا دی بڑی کرم نواز اللہ اکبر یا رسول اللہ یا زندہ باد مردہ باد بے شمار اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ توحید اور عدل واشہد ان محمدا عبدہ ورسولہ میں گواہی دیتا ہوں کہ محمد اللہ کا عبد خاص اور اس کا رسول ہے اسے جا گئی نبوت اگلی گل میں نہیں کرنی ہو تسی کرنی ہے میں نے پتہ لگ سکے میری 20 منٹ دی تقریر کیڑے کیڑے ذہن چے اگوں آ گئی امامت چوتھی امامت ہوں کے پڑھوں ہے او چاک ہو جا خیر ہی نہیں واشهد ان عليا ولي الله واولاده المعصومين او جج اللہ میں گواہی دیتا ہوں کہ علی اللہ کا ولی ہے اور علی کے یار معصوم بیٹے اللہ کی حجج ہیں اے آگئی امامت ابو قیامت ٹھیک ہے تو معلوم ہویا لا الہ الا اللہ محمد الرسول اللہ علی و ولی اللہ اے اصول دین وچ ہے بہت بڑی گل کرنے والا تو میں نے پتہ لگ سی میری بھی 5 منٹ دی تقریر کیڑے کیڑے ذہن چ ہے ہاں ہاں ممبر گواہ ہے لا الہ الا اللہ محمد الرسول اللہ علی و ولی اللہ یہ اصول دینی چاہے تے اصول دینی تقلید کوئی نہیں جدو اصول دین وچ تقلید نہیں جدا علی و ولی اللہ وچ تقلید نہیں مولوی کول کے پوچھن گیا کتھے پڑھا تے کتھے نہ پڑھا پڑھے لکھے لوگ بیٹھے ہو بھائی بھائی کسے چھوٹے وڈے مولوی نو چھوٹے وڈے مولوی نو شورٹی ہی نہیں گل مخیندہ پیاں اس نو اتھارٹی ہی نہیں کہ لا الہ الا اللہ محمد الرسول اللہ یا علی ولی اللہ دے بارے فتوہ دے میرے اٹھویں امام امام سامن زامن امام دی گل سن مولا دی سنی کر ان گل مولوی دی نہ سنی کر مولا دی سن جڑا پاک ہے جڑا امام ہے جڑا معصوم ہے جڑا ہر شے تو پاک ہے منبر دی قسم میرے اٹھویں امام امام سامن زامن شاہ خراسان سلطان العرب والعجم امام رضا نے ارشاد فرمایا لا يقبل الاعمال الا بولایت جدی علی ابن ابی طالب کسے بندے دا عمل کسے بندے دی عبادت اللہ دے دربار وچ اس ویلے تک قبول ہی نہیں ہوندی جب تک اس دے عمل و عبادت وچ میرے دادے دی ولایت نہ بولو
و مدار عمل و عبادت دی قبولیت دا دار و مدار این آنکھاں اصول دین نا فروع دین دی قبولیت دا دار و مدار اصول دین وچوں علی و ولی اللہ دے ہوتے ہیں غور ہے اگر مسلمان مکہ مدینہ وچ علی و ولی اللہ پڑھ لیندا علی دیاں دھیاں شام نہ ونی ونی نا بولو 35 سال کو میرا یہ جملہ ہے مولا دی مدہ خان بھی انہیں پڑھ دیں پڑھنا چاہیے جتنا ودے آل محمد دے ظلم کرنے والا علی و ولی اللہ دا منکر ہے بچو کئی بندے حیران ہو گئے روز سن دیں کافرہ ظلم کیتا ہے بولو یہودیاں مجوسیاں غیر مسلمان کہیں کیتا ہے کیڑا مسلمان جڑا لا الہ الا اللہ پڑھتا ہے محمد الرسول اللہ پڑھتا ہے قرآن دا حافظ تے قاری ہے نمازی روزے دار حاجی تے زکاتی ہے کہندا ممکن ڈرو نہیں یار ذات علی دا ممکن ذات علی دا ممکن رہی میں تحقیق نال آکھ رہا ہوں میں زندگی بھر اپنے جملے دا ضامن ہاں اگر مسلمان مکہ مدینہ وچ غدیر نو من ویندا غدیر نو غدیر وچ نماز دا اعلان ہویا ہے سمجھدار بیٹھے ہو یار غدیر وچ لا الہ الا اللہ دا اعلان ہویا محمد رسول کہندا اعلان علی اگر مسلمان غدیر من ویندا اگر مسلمان اجر رسالت دے دیندا میں بڑی محتاط یہ جملے آخ رہا ہوں اجر رسالت پیسے ہیں سنیو تھوڑی گلن یار پیسے ہیں لا اسالکم علیہ اجرا الا المودت فی القربا میرے قریبی نال مودت رکھو بس میری 60 سال دی تبلیغ دی اجرت اگر غدیر من ویندا اجر رسالت مسلمان دے دیندا ممبر دی قسم جڑی نانے دے روزے تے ادھرا تے لویندی ہے جڑی جنت البقی ماں دی قبر تے اندھیرے وچ ویندی ہے جڑی پیو دے سامنے آون تو شرماندی ہے او بدماشاں دے مجمع جاوے کر لئی کرو میں کتب وچ پڑھی کھڑا البقاؤ للحسین کتاب وچ میں پڑھیا امام صادق مجلس دے وچ سامنے باندھیا نو ذاکر دے ایتھے ذاکر کھڑوندا نا سامنے میرا مولا صادق باندھا آئی تے دے ذاکر پڑھیا نا مصائب منبر گواہ ہے مولا این کرن دے سجا ہاتھ ان سر تے رکھ کے نا تے اونچی آواز نال آکھے نا ہائے غریب اپنے صادق امام دی سنت تے عمل کیتا کر کہیں کل نہ ڈریا جھجکیا کر بے میں اچا روندا پیاں مت بندے میں جو دیکھیں تیری اپنی نیت ہے تیرا اپنا خاطر میں تے آدا ہوں گا او ایک 14 سال دی بچی دے ہوتے صبح سرحد وچ ظلم ہویا انہوں گولی لگی ہے ملالا نو پورے ملک جلوس نکلے ہیں پورے ملک وچ ہے تھئی ہے نہیں تھئی سانو دکھ لگا ہے ایک بی بی سارے دھیاں لے ہو ایک بچی نو ایک دھی نو ادھے ادھے ظلم ہویا ہے ہر کوئی مذہب تا ہائی بچ ہے شیعہ ہے سنی ہے بریلوی ہے دیوبندی ہے نہیں بلا تفریق مذہب ہر کہیں افسوس کیتا ہے ہر کہیں دکھ کیتا ہے بلکہ باہر ملکاں وچ کافراں وچ دکھ دا اظہار کیتا ہے بھئی ایک لڑکی نو ایک دھی نو ایک بچی نو ایک گولی نہیں لگنی چاہیے ظلم ہے کملا مسلمان
تے ظالم مسلمان ایک عام بچی نو ایک گولی لگی ہے تے تو ایڈا دکھ دا اظہار کیتا ہے تے محمد دیاں دھیاں 1600 میل ہے تے کرو یار بڑے افسوس دا مقام کیڑا منہ دکھائے سے محمد بھائی دو روایتاں کتب وچ دو یا 1400 میل یا 1600 میل ہر کھلوڑی الحمدللہ یہ میرا کمال نہیں یہ ذکر دا کمال ہے یا 1600 میل تے یا 1400 میل مینوں منبر پاک دی قسم 1400 تے 1600 میل جتنے موڑ آئیں جتنے چوک آئیں جتنے بازار آئیں جتھے جتھے علی دیاں نوہاں تے دھیاں نو پتھر مارے نے ظلم کیتا نے سنیا ہے سید بولو ہکو جملہ ہے 1600 میل دے سفر وچ مارو اے علی دیاں دھیاں کون ہے ہن پتہ لگے کہندی دشمنی چلیے انہاں نو مارو اے علی دی ہتھیاں جنگ بدر تے او حد بدرے لو لاہور ایک بڈڑا سید چٹی داڑھی والا ڈھائی مرندا میرے بوٹی کھڑا میں نے دے آغا صاحب ایڈی بے انصافی آئی مسلماناں دی ایڈی بے انصافی آئی بدلہ لینا بھی ہوئے تا پترا تو لگی کدی کہیں دھیاں تو ہی بدلو بلا ہونے اللہ توڑی زندگی کرے اللہ تو سلامت رکھے اس غم دے بغیر کہیں غم اچھ نہ رو بانیان دی عزیزان دی جوانان دی محنت قبول ہوئے جو جو حاجات لے کے آئے ہو شل بھریوں ہوئی ہوں جھولیاں لے کے جو میں فقیر مزاج سیدہ میں گریے دے دوران ہی دعا مگ لیں دا ہوں گا ہاں ہاں کیونکہ قبولیت ہوں دیئے صدقے تھی ماں سن سو جملہ ویسے چیل ہم دے ایام چیل ہم منایا جا رہے ہیں ویسے لیکن دوسرے حساب نال تاریخی حوالے نال اونج ویکھو تا اے ایام علی دیاں دھیاں دے شام دے قریب پہنچن دے جڑے ایام نا اے بیبیاں دے شام دے قریب پہنچن دے ایام باب الساعات ساعت مانا ایک گھنٹا ساعت جمع بہت سارے گھنٹے اینا مانا بندا ہے تواڈی میری زبان وچ گھنٹیاں والا دروازہ شام دے زوار میری گواہی دے الحمدللہ ضلع جھنگ وچ مولا زندگی کرے سارے آزاداراں دی زائرین بہت ویندن جھنگ دے وچوں سانو تو سارا دا پتہ نہ ہر علاقے دا ایتھوں ہی کافی لوگ زیارت شام دے زوار ضرور وچ بیٹھن باب الساعات اج وی موجود ہے اج وی ہے خستہ حالت ہے جی ٹوٹیا ہویا بیٹھن الحمدللہ زائرین میرے عزیز جڑے میرے نال دو ترے دفعہ جا چکے ہیں تو آزاداراں ٹوٹا ہویا ہے تے دربار یزید دے دربار تو پہلے آندا ہے پہلے چند قدم اس باب الساعات تے علی دیاں معافی دیوے علی دیاں شریف تے نفیس نوہاں تے دھیاں ترے دہاڑے کھڑیاں ہے تا کرو گا شیعہ ہوئے تے ادھا دل نہ دکھے کھڑیاں نہیں رہیاں کھڑائیاں گئیاں کہیں ویلے آدھن دربار سجدہ پیا ہے کہیں ویلے آدھیان موڑا چوکاں دے ہوتے رش نہیں ہویا کہیں ویلے آدھیان یزید فاخرہ لباس نہیں پاتا
ایک جملہ ہے معافی دیو تا کہیں ویلے آدین حالے نچن گاون والے نہیں اوقفوں ہننا علا باب الساعت سلاست ایام ترے دہاڑے کھڑیاں رہے چلو یہ تو آسان جملہ آکھا نکے نکے بچے بھی روندے بیٹھن شلا پیو مانو نصیب ہو مان اے دعا ہے جد حضرت امام حسین دی دنیا تے آمد تھائی نا تے جبرائیل یکے حالات دسے تے پہلی مجلس سرکار پیغمبر اکرم نے پڑھی تے سارے پاک رومن والے ہن تے اس ویلے بی بی زہرا نے عرض کی تھی بابا جان تے تسا نہ ہو سو نبی فرمایا میں بھی نہ ہو سو علی میں بھی نہ ہو سو میں تسا بھی نہ ہو سو حسن ہی نہ ہو سی تے بابا وقت میرے حسین نہ ہو سی کو بلا ہونے بلا ہونے میں لگ دبا میرے پتر نو وقت روسی کون نبی نے فرمایا متفق علیہ روایت ہے پیغمبر نے فرمایا اللہ ہی کو قوم پیدا کرے سی وہ تسی لوگ ہو اللہ ہی کو قوم پیدا کرے سی اس قوم دے بزرگ حسین دے بزرگن روسن اس قوم دے جوان حسین دے جوان روسن اس قوم دیا عورتان حسین دیا عورتان روسن اور اس قوم دے بچے حسین دے بچیاں روسن وہ تو سنو توڑی شفاعت بھی ذمہ داری چاہیے جناب زہرا بہکا گر ذہن اچ رکھائے حرمت سعادات بھی قائم رہنا اور علی ولی اللہ بھی نہ چھوڑنا تے عزاداری حسین بھی منے دے رہنا پھر جنت کوئی مسئلہ نہیں جنت او بسم اللہ پھر جنت کوئی مسئلہ نہیں جی کتنے دیارے کھڑیاں رہی ہیں آنکھوں سارے رہ دیارے پندرہ اذانہ سنیاں نے سے جلے موزن اذانی چاہدائی ناشہدو انہ محمد الرسول اللہ بی بی دمو مدینے دو پھر ویندہ ہائی روکیا دے نانا تیری اذانہ پیان اندھیاں نتری جا دیارے بغیر چاہدہ دیارے بسم اللہ میں لگ دفعہ تیری مولا یاد ہاں معرفت والا آزادار ہے نا باہمیں ترے دیارے ہوں میں نے باہمیں ایک منٹ ہوئے ہائی تعلی دی سن سو بلکل وین دے نیڑے آگیاں لیکن ایک توڑے کل اجازت لینی ہے اگر میں کئی دفعہ پڑھ چکا مسائب کوئی نمی نہیں نہ کہنو آکھا کرو کو نمہ مسائب سنوا یا دفعہ تو آپ کھڑے آپ جوڑے بات سنوا میں نا ذکری میں ہے اس توحید دے نال باقی رامڑا ہے آپوں کھڑنا آپوں جوڑنا پاکاں دے ہوتے الزام لامونے بہت بڑا گناہ ہے نا انہیں ذکر ہو مڑا ایک توڑے کل اجازت لینی ہے تو وہ ایک اجازت لینی ہے سارے ہم کھولو بھئی یہ ہے جملہ میں انہیں پڑھنا چاہتا کیونکہ میں مدت ہو گئی جھنگ بھی توڑے مزاج تو واقف ہے پڑھ لہا ممبر دی قسم میں مقتل دیا اٹھ کتابہ میں چھے ایک کو جملہ پڑھا ہے کوئی فرق نہیں جلے ترے دہانہ دے بعد نوحت دیاں علی دیاں بازار شام اچھ داخل ہویاں ہیں ایک دو ترائے نہیں پانچ لاکھ بدماش ہے کر لو ہے اللہ زندگی کرے اللہ زندگی کرے دیاں بھیڑاں کے پردے محفوظ امنی سید دعا ہے Oh,
پوچھو میرے کول یار اٹھاں تے چڑھ کے گئی ہیں ہاں واہ واہ پیدل دنیا نے نوح تے دھیاں علی دھیاں پیدل دنیا نے ہاں بسم اللہ مولا تیری زندگی کرے ہاں 13-14 قدم سارا دربار آئی 13-14 قدم باب الساعات دربار ان سامنے مین گیٹ ایڈا رش آئی سیدوں تیو میں حد بدی کھنا سیدہ ایڈا رش آ علی دیاں دھیاں دے کئی گھنٹے لگ رہے شیعہ ہے ضرور کریں آئے وہ بندہ کریں دے جدہ دل دکھ دے بسم اللہ مولا زندگی کرے علی اکبر دا صدقہ جوانیاں نصیب ہونے بزرگاں دا سایہ قائم دائم ہونے اللہ صحت عطا فرماوے آغا نسیم عباس صاحب نو کافی عرصے دی گلے اس لیے ٹھیک ہن میرے بعد پڑھنا نے لاہور میں جملے پڑھے نہ میں نہ کھن گئے آغا صاحب میں آپ کو خاندانی طور پر جانتا ہوں آپ کے دادا مرحوم بہت بڑے مناظر تھے آغا شرف حسین آپ کے چچا آپ نجف قم تک پڑھتے رہے ہیں دو تین مدارس چلا رہے ہیں ایک جملہ میری طرف سے کہہ دے میں نہ کھن لگے میں کہ قبلہ میرے تو بڑے ہو سینئر ہو سکتے میرے متعلق گل نہ آئی ہوئے تو آڈے چھ آئی ہوئے رومن لگ گیا سید پڑھا چاہ میں تجھے کل پوچھ کے پڑھ رہے ہیں ممبر گوئے رو کیا کھن لگے آغا صاحب میں کو تو بچ پڑھے آئے جلے بازار شامج علی دیاں نومت دیاں گڑیاں نئے رشے چھ سران دے چادران کوئے نہ پیران بچ نالین کوئے سیروں ننگیاں تے پیروں ننگیاں ٹوڑیاں نیا علی دیاں نو اللہ با اللہ با اللہ با انہاں دے دسن تو بعد پھر مطالعہ الحمدللہ ہوندا کتب دا تو کتاب دا نام ہے ریاض الاحزان عربی بھی جی آقا قزوینی علیہ رحمہ اید مصنف ہیں تو او میں پڑھ رہا ہم اس جو میں ڈٹھا منو ان ایمیں جملے ہیں مگر ایک جملہ اضافی ہائی اجازت دے ہو تو پڑھا چاہا عام ذاکرین علماء کو تو سے سنے ہیں نا بے بی بی زینب بازار شام جی چار دفعہ بہ کے ٹوری ہے تو کرو یہ تو سنے ہیں نا بہت سنے ہیں چار دفعہ بہ کے ٹوری آقا قزوینی نے خون دے قلم نہ لکھا ہے کہ ایک بی بی نہیں چوٹ پردہ دار بازار شام وچ بہ کے ٹر دی رہی ہے کیوں پتھر ایڈے مارے نے علی دیاں نوہ تے دیاں اٹھی لین بسم اللہ ایک وین سنواما بس ختم میرے حصے نے بہت آسوں آ گئے عبادت عمل ذریعہ نجات بخشش تو بھی یہ نیت لے کے آیا کر جلے آواز آئیے نا بازار شام جنہاں نو مارو اے علی دیاں نوہاں دے دیاں آقا مہدی مازندرانی نے معال سبتین اچھ لکھا ہے اس لئے بی بی زینب دا بڑا غربت والا وین ہے سمجھ گئے ہوئے تھے ہے نکل جا سی بڑا غربت والا وین بی بی میں ڈٹھے نا بہنا بھر جائیاں بھتی جیاں بھنی جیاں نو پتھر لگ دے بی بی میں دومیں ہاتھ بلند کر کے آ دیئے سانو نا مارو اسا علی دیاں نہیں رسول دیاں ہیں یہ تو بڑی غربت میں کے پڑا اللہ
اگر رومن والے انو کہے گا مجھنا میلم دفع بی بی آکے انہ دی دشمنی میرے بابے نالے نا قبلا تو میں نانے دا نا چاہوا مت آئے ہو یو کر پتھر گھٹ گئے پتھر ود گئے ایک وزنی پتھر امراؤل قیس دی دھی جناب رباب دے سجے مونڈے وچ لگ گئے تے نکلے نہ خون تے بی بی بیٹھی ہے بھرے بازار بی بی آلیہ قریب آئی آ کے بھر جائی دا مونڈا ہلا کے دی خیر ہے میری سین رباب آ دی ایک بد فطرت عورت پتھر مارا ہے نکل جا سی ہر منہ میں جو میرا ایمان ہے میں روحانیت دیکھ رہا مجلس وچ میرا خون پیا نکلتا ہے بی بی ہاتھ بلند کیتے بی بی آ دی شام دی وزدیاں اینو نہ مارو اگے اصغر دی موت اینو کھا گئے اگے بے زبان پتر دی موت با خدا جناب رقیا سونا کر کے آخا اچی رنی غازی دے حصے دی بھائی جن شرم آوے نہ روے اور سونا کر کے آخا اچی رنی علما والے دی بھائی او بالے قدم چاہ کے بی بی زینب کو لائیے ہاتھ بن کے آ دے بی بی ہوں تائیں تمائیں تے میرے حصے دے بھرا عباس سارے راہ دے بازار دا ظلم برداشت کیتا ہن اساں بھین بھراواں دے برداشت ختم ہو گئی او سامنے دیکھ لو کہندا نا گھوڑے دی گردن نال نوکر سڑواں والے دا سر تڑپدا پی جڑے علما والے دے مرید بیٹھے میں کو بھیجا بسم اللہ بسم اللہ بسم اللہ مولا دے نہیں کرے میں کو بھیجا اجازت دے میں تینا اور تھانا میں گل کراں بی بی آدھے بسم اللہ جو میں حد میری سین بلن کی تن حقل مار کے آدھے او شام نیا وس دیا انانو نا مارو اے رسول دیا دھین اگر علی دے بدلے لینے میرا سر آواز دے میں کو مارا کر رہی وائن کر کے رون دی پئیے تاؤ کڑیاں بیڑیاں پونج کے میرا امام ماں دے کھول آواز آن دے ماں تا
تکلیفاں دا دورا ہر جو ویکھیاں ہن کوئی وڈی مصیبت ڈٹھی اے جو این ماتم کرے دی تے روندی پئی اے حقل مار کے اجے سجا آخر میں مار خصوصاً جوان توجہ کرے سن اما میں تدسا آواز دے سامنے دیکھ تے دسا میں کیویں نہ رواں کھڑا حسد اے قاتل میں دے اکبر دا میں دے پتر دی سا دے کول کوئی وس لگدا اے